أقول بأن هذا الدخول المدرسي فريد من نوعه، إذ يمكن أن نعتبره أصعب دخول مدرسي من 1962 إلى يومنا هذا. وإذا قارنا دخول 1962 استقلال الجزائر بهذا الدخول المدرسي نجد أن الصعوبة مزدوجة، حيث أن في ربما الصعوبة في 1962 كانت صعوبة ذهاب الإطارات الفرنسية آنذاك وترك الفراغ الفظيع للتكفل بتمدرس التلاميذ. أما اليوم فالصعوبة أكبر بكثير، لأنها ليست صعوبة وطنية فحسب، لكنها صعوبة عالمية مردها إلى هذه الجائحة أولا، وثانيا مردها إلى أن الصعوبة أيضا من الناحية التعليمية. ربما انكب اليوم ومنذ ظهور هذه الجائحة التي يعني اختلت معها كل التوازنات وكل السلوكات اليومية بما فيها السلوكات التربوية، إلا أن إذا كان في مقدمة مواجهة هذه الجائحة نجد الأطباء والممرضين والأسلاك الطبية الأخرى، ففي الصف الثاني من المفروض أننا نجد الأسلاك التربوية. ولكن هل أعددنا العدة لذلك كما تفضل به سي العربي؟ عالميا يمكن أن نقول بأن كل الدول تبحث عن كيفيات لمواجهة هذا الوضع الفريد من نوعه، لكن نحن أيضا كانت المنظومة التربوية قد واجهت وضعية الفصل الثالث من السنة الدراسية 2019-2020 بما أمكن من معدات تمثلت في تكفل بتغطية الحاجة إلى الدروس في الفصل الثالث من السنة الفارطة بتجهيزات مختلفة، واستعمل فيها الإعلام واستعمل فيها التلفزيون كثيرا والمواقع بعض المواقع الإلكترونية. لكن كان من المفروض أن نواصل هذا الاجتهاد، وكان من المفروض أن نعتني بالدخول المدرسي أكثر من ذي قبل، لأن كلنا كنا نتوقع بأن الدخول المدرسي سيكون صعبا جدا، بحيث رغم ما يسمى بالاحتياطات الأمنية، الاحتياطات الصحية أو الإجراءات الصحية أو الوقائية، فالمشكل لا يتعلق إلا بالمجال الصحي، بالجانب الصحي. الجانب التربوي أو خصوصيات الجانب التربوي أيضا تقتضي أننا يكون عندنا بروتوكولات، مثل ما كان لدينا بروتوكول صحي ينبغي أن تكون لنا بروتوكول أو بروتوكولات لمواجهة القضايا التربوية، فضلا عن ربما الإجراءات التي تمثل في إدخال طرائق بيداغوجية جديدة تعتمد على تكنولوجيا الإعلام والاتصال. فمن المفروض أننا أيضا تكون لنا عناية بتعبئة طرائق التنظيم التربوي. اليوم غدا سيكون الدخول المدرسي، لكن أستطيع القول بأن مسيري القطاع هم على أحر من جمر بالنسبة
ما قد يكون في هذه الأيام غدا ويوم ابتداء من يوم 4 نوفمبر، لأن الوضعية التي يعيشونها وضعية جديدة وليس لها أي سابقة. والذي ينبغي أن نلفت الانتباه إليه هو أنها ليست وضعية متماثلة أو متشابهة في كل المؤسسات. كل مؤسسة تختلف عن الأخرى عن الأخريات بما لها من خصوصيات، فليس ثمة قواعد صالحة لكل مكان ولكل مؤسسة في هذا الدخول المدرسي. وبالتالي اليقظة، الانتباه، الإعلام، التكوين، كل ما يشغل بال المربين اليوم هي كلها ملفات مفتوحة على مصراعيها، ومن شأنها أنها تستجيب إلى هذه الحاجة الطارئة. وطبعا فضلا عن كوننا رانا مازلنا في مرحلة تتمثل في يعني متابعة نتائج البكالوريا والدخول الجامعي وما يسفر عنه إلى آخره. نقطة الإنقاذ، وهنا كان خلط كبير، خلط علمي، خلط مفاهيمي بين معدل الإنقاذ ومعدل النجاح، حيث أن هذا القرار يعني يعتبر قرار غير سليم، قرار ربما شعبوي ديماغوجي، ولكن ما هوش علمي، ما هوش بيداغوجي. هذا الذي يمكن أن نقول عنه، رغم أن ثمة ما يبرره. كان يمكن نقول نقبل الدخول في مجال الإنقاذ، لا زون دو راشا، ابتداء من ساعة مثلا كما تفضل سي مزيان مريان، تكون مداولات، ولكن احنا حرمنا من مداولات منذ سنوات. ليس بدعوة عدم التساوي راح نديروا تسوية من الأسفل. نعم. ينبغي أن نقوم بعملية جذب من الأعلى. هذا هو الفرق. هي فعلا هذه مشاكل موجودة اليوم، وكما تفضلتم وهو واقع، هذا التفاوت موجود، لكن ينبغي أن نساعد من فاتهم ربما الحصول على هذه التجهيزات أو هذه الوسائل إلى آخره. Je n'en disconviens pas. La problématique elle est là, mais il faut pas baisser les bras. Il faut pas dire que parce qu'il n'y a pas d'uniformité dans la connexion Internet que nous devons niveler par le bas. C'est ça la loi d'orientation qui a été promulguée en 2008. Elle stipule, par exemple, que tous les établissements devaient être informatisés, indépendamment de la connectivité et l'affaire. Jusqu'à présent, c'est tout le pays qui souffre de cela. Et c'est devenu une nécessité. Il y a une loi. Donc, quand on demande la mise en œuvre de l'enseignement à distance, au fait, on demande l'application de la loi d'orientation. Parce que l'enseignement va vers ça. On ne peut pas apprendre aujourd'hui pour donner un devoir à un élève, pour lui donner ce devoir sous forme d'une vidéo, à commenter par exemple. Là, c'est l'enseignant qui parle. Vous lui demandez de traduire un texte en vidéo, un jeu de rôle, et l'achiré. On ne peut pas se passer aujourd'hui de technologie de l'information et de la communication. C'est un complément indispensable à l'apprentissage. Indispensable à l'apprentissage. Bon, avant Corona, c'était plus ou moins vu comme si c'était un luxe. Mais maintenant, c'est devenu incontournable. D'ailleurs, dans cette... Simriane parlait de feuilles de route, à juste titre. Parmi les feuilles de route qui sont proposées, خارطة الطريق أو protocolات التي اقترحت، كاين des feuilles de route qui nous ont été proposées par l'UNESCO. L'UNESCO nous a donné d'abord accès en mars-avril à pas moins de 90 plateformes d'enseignement à travers le monde.
خير للخير. Maintenant, ceux qui ont accès à ces plateformes peuvent mieux apprendre que les autres. Il y a 90 plateformes qui ont été mises gratuitement au service du monde entier. Bon, moyennant un petit paiement plus tard, pour certaines plateformes. Et ils ont mis en place un dispositif, un descriptif, autrement dit, un protocole qui tient compte de l'épidémie, la distanciation et l'affaire. Bon. Donc, parallèlement, il y a le protocole sanitaire, mais on doit avoir aussi un protocole pédagogique qui prend en charge toutes ces données. La distanciation, le nombre d'élèves par classe qui a été signalé par mes collègues, les données pédagogiques, le volume horaire de l'enseignant, tout ça doit être réfléchi. Bon, le ministère a commencé, le ministère de l'Éducation nationale a commencé timidement, usage de la télévision, mais ce n'est pas suffisant, révision des programmes, mais ce n'est pas suffisant, parce qu'il faut aussi réviser les autres composantes de l'organisation pédagogique, l'horaire et l'akhiri. Donc, on est à la veille de problèmes de fond, problèmes sérieux de rentrée scolaire, inédits, où, Inch'Allah, la tablette, elle rencontre un pas de résistance farouche de la part de ceux qui ont d'autres intérêts que les intérêts pédagogiques. Quels sont ces intérêts? Ah, bien sûr. Vous prenez par exemple le livre. Il y a les éditeurs de livres qui ne veulent pas qu'on reste dans le papier, par exemple. Je ne veux pas les citer parce que... Les lobbies. Les lobbies. Voilà, c'est tout. Les lobbies pharmaceutiques. Ils ne sont pas en mesure d'assurer la connaissance par le papier, et avec ça, ils refusent, alors qu'ils peuvent se convertir facilement. Vous, la presse, vous vous êtes bien convertis à l'électronique. Bon gré, mal gré. Chose qui rencontre beaucoup de résistance au niveau de l'éducation. Je souhaite que ce soit pour demain, en ce qui me concerne, mais je pressens les résistances. Mais s'il y a une décision politique qui est assortie de mesures administratives, rien n'est impossible. En langage pédagogique, on parle de continuité pédagogique, qui est vis-à-vis de la rupture pédagogique. القطيعة البيداغوجية هذه عرفنا إحدى التجارب فيها وإذا حبينا نقيموا الآثار نتاعها les conséquences de la rupture. كانت عندنا في إحدى السنوات في التسعينيات من القرن الماضي وقع إضراب بالمحفظة ما يسمى بإضراب المحفظة la grève du cartable في l'année blanche voilà en Kabylie 95 الآثار البيداغوجية والنفسية نتاع هذا الواقعة هذا الإضراب دامت 12 سنة pour vous dire. Donc la rupture pédagogique a un effet dévastateur qui peut durer jusqu'à 12 ans. يعني كي نحسبوا pour la partie éducation nationale. Bon. نفس الشيء بالنسبة للقطيعة البيداغوجية التي عشناها بسبب جائحة كورونا. أنا نقول باللي كاين تعليم ما قبل كورونا وتعليم ما بعد كورونا. Ce sont deux systèmes qui doivent être différents. هما نظامان تربويان ينبغي أن يختلفا. كنا من قبل كورونا في السنوات الألفينيات نخدموا بفكرة اليونسكو وأن الأمي هو ذلك الذي لا يعرف استعمال حاسوب. L'analphabète est celui qui ne sait pas utiliser un ordinateur. C'était ça un peu l'idée avec laquelle nous avons travaillé durant les années 2000. لكن كان فيه طموح كان فيه توقع أن استعمال تكنولوجيات الإعلام والاتصال يتطور في هذه الفترة في هذه الألفينيات اللي عشناها ويصبح التعلم الإلكتروني le e-learning كما يسموه عالميا والابرونتيساج الكترونيك
ما لا ينفصل عن التعلم العادي، لأنه اليوم بكذب بالكذب اليوم كان يقول لك أنا نتعلم من دون استعمال الحاسوب. On ne peut plus apprendre sans la technologie de l'information et de la communication. Sinon, ça sera un apprentissage limité, dépassé إلى آخره. لأن المعلومات في العالم، الفكر في العالم يتجدد حسب مقولة الخبراء، وهنا راها هيئة اليونسكو ترافقنا في هذا التفكير وتجلب هذه الأفكار اللي تضعها بين يدينا من حين إلى آخر من مختلف بقاع العالم. الفكر والمعرفة تتجدد كل 5 سنوات. Nos connaissances sont censées être remplacées, dépassées peut-être après 5 ans. يعني كي ناخذ ما أنتجته البشرية منذ بدءها التفكير إلى يومنا هذا، بعد 5 سنين راح يكون شيء آخر. ربما ما نشعروش به، ربما كاين أشياء نحتفظ بها تتأكد ولا حاجة، ولكن هذا موضوع ربما يتطلب تعميق. من الناحية النفسية ذاكرة التلميذ بالقطيعة تنخفض. التعلم راهو أيضا تعود على التعلم. l'apprentissage est aussi une habitude d'apprentissage, d'apprendre. التعلم عندما الإنسان ما يراجعش موضوع ما أو درس ما، بعد مدة ذاك الدرس يتبخر. هذا إذا كنا أخذنا غير الأبسط مستوى من مستويات البيداغوجية اللي هو مستوى الذاكرة، فما بالك مستوى الفهم. إذن اليوم أنا أناقض بكيفية ما تفضل به السي مريان. تعليم عن بعد حتى وإن كان مستحيلا ينبغي ألا نضعه جانبا، لأنه جزء مكمل للعملية التعليمية التعلمية. أقول التعلم الإلكتروني ربما هو جزء من التعليم عن بعد، لأنه التعليم عن بعد هو مركب فيه التعلم الإلكتروني الابرنتيساج الإلكترونيك لو ليرنينغ، وفيه استعمال المنصات، وفيه استعمال ربما كما تفضل السي محمد العربي استعمال القنوات إلى آخره. هو سيت سيستم، والأساس فيه هو استعمال ما يسمى بلي بلاتفورم منصات التعليمية. Un enseignement à distance aujourd'hui ne peut pas se faire sans plateforme. هنايا كانت الجائحة جات حين غرة، ربما الوزارة بادرت باستعمال